لما أنت تمرتنا تخطات على تمرتي أبز جزا تخطات على تمرت ترى إلى الله كل جزء يسوع قويتاي ناي لما أنت تمرتنا ناي تسفى حيل زبلي لما أنت نمهر تمرتي ناي تسفى حيلي ويك as the power of hope زبلي يسوع كريستوس قويتاي كبرنا أملاك يهون آمين آمين دو سما آمين دو سما the most powerful weapon أب عالم تسفى لما أنت نمهرينا you will be surprised تكا تبارك يهون يسوع قويتاي نعم يسوع نابز غربي يسوع كريستوس قويتاي كبرنا أملاك أنا أبز ماخل كربي كبرنا أملاك يهون يسوع كريستوس قويتاي اسكي إفسون حدا كنجمرينا مو إفسون حدا 10 بود ما نابت مرتي كأتوه ملاك كردان نايم دهر حجي أبز جزازي بتسفى هبتام بأمنة هبتام بخبري هبتام بقبقات هبتام بجنزب هبتام ببهاري هبتام بغلو هبتام ولدو كتسيو آمين دو سما إفسون حدا 10 كم زيبلنا إجزابير قال أملاك قوتنا يسوع كريستوس أبو خبري بفلتأتو منفست أببن منفست مجلات أن منتخبكم أما يعين تلبونا ولبونا لبوهم بريهو تسفع وعو أنتاي مغانو أنتاي تسفع وعو أنتاي مغانو شعوغا من تغتفلتو تسفع وعو أنتاي تسفع وعو أنتاي مغانو حبتي رس خبرون أب قدسانون أنتاي مغانو كتفلتو أسألي الله زم إفسون حدا 10 نزمنكم ملو ليتن معلتن تصلي وزلكم صلوت صحف زي باولوس تصلي لهم زنبره صلوتي باولوس نسب فيليبي 5 يصلي لهم منفساو طربن عامرون كبكم بفلطت املاك عند عبهم دايل تزاريو اذن برينسيبل زين إفسون 13 بمنفسو عبتنا وش سب بحيل غتبرتعو كم متن هبت خبر خبكم تصلي لكم الله باولوس زن 3 زياتن بليز نغركم الله مولى ادميكم نزيم تصلوا كل ነገር ግደፈው ጸሎት ለዘን ጸሎት ዝም ጸልሊ ላይፍኩም ቀየር አሎ ጳውሎስ አብዝ ድጽልይ ዘሎ ተስፋ ጽውዑ እንታይ ምዃኑ ክትፈልጡ ክብርና አምላክ ይሁን ለማ አንቲ ንገለኻትኩም ሸክ ዝገብር ቃል ክዛረበኩም ሸክ ምግባር ከሐድሽ ነገር መምጻፍ አፎቴ ዋይዞ ወይስ ካቤሎ ሚኪ ጎይታ ባሮካ አጣቋው ለስከን ሚኪ አይትምርመርን ቀሲልና ለሚናያሲ በቃ አሽብሽብና that's good حدش ነገር መጀመር ጽበይ ዝለመድካ ያጥራይደ ኮነስ حدش ነገር ካጀምር ለኩም ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እግዚአብሔር ንጳውሎስ ዝጽልይ ዘሎ አምላክ አቦ ክብሪ አቦ ምንታይ አምላክ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ናይ ምንታዩ አቦ ናይ ክብሪ በፍልጣቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ክበኩም ተስፋ ጻውዒቱ ክትፈልጡ ንምንታይ ከም ድጻዋዓካ ክሳዕ ዘይፈለጥካ ኣብዛ ዓለም ንምንታይ ከም ትነብር ኣይትፈልጥን ኢኻ ንምንታይ ከም መጽኻ ተዘይተረዲእካ ጻውዒትካ እንታይ ተዘይፈሊጥካ ተስፋኻ እንታይ ተዘይፈሊጥካ ንምንታይ ትመላለስ ኣይትፈልጥን ኢኻ this is ናይ ወዲ ሰብ መንፈሳዊ ኮንፊዥን ንምንታይ ጻውዒቱ ስለዘይፈልጥ ተስፉ ስለዘይፈልጥ ንምንታይ ይመላለስ ኣብዛ ዓለም ኣይፈልጥን እዩ ዛስ ዋይ ኩነታት እንተመጸ ናብ ኩነታት ይኸይድ ሽግር እንተመጸ ሩሲ ይደንን ኩሉ ጊዜ ከም ኩነታቱ ተሰማሚዑ ይኸይድ ንምንታይ እንድሕሪልና ተስፋ ጻውዒት ይፈልጥን ተስፋ ጻውዒትካ ዝፈለጥካላ ሰዓት ንስኻ ፍሉይ ፍጥረት ኢኻ ኣብዛ ዓለም ናይ ፍሉይነት ዓመት እንዴ አሎ አሜን ነው ሰማ ዛስ our first step ናይ ዓመት እዚ ናይ ፍሉይነት ዓመት እንላልና ይዛ ፍለን ዲኻ ተባህልካ ቀዳማይ ትፍለይ በተስፋኻ ኢኻ አሎ ለማዓንቲ ብዛዕባ ተስፋኻ ነማሪና አርሰና ናይ ለማዓንቲ ቀዳማይ ምዕራፍ ኢልኩም ጽሐፍ ደቀ ተስፋ ኢልኩም ጽሐፍ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ሰማዕ ናይ ለማዓንቲ ትምርትና ካፍቲ ናይ ተስፋ ኃይል ዝብል ቀዳማይ ምዕራፍ ደቀ ተስፋ ዝብል ገላትያ 4 ክንከይድና ገላትያ 4 ካብ 21 ጀሚረ ከንብበ አቱም ተሕት ሕግ ክትኮኑ ትደልዩ ንሕግዶ ኣይትሰምዑን ኢኹም አቱም ተሕት መን እስኪ ምሳይ እንዳንበብኩም አቱም ተሕት ሕግ ክትኮኑ ትደልዩ ንሕግዶ ኣይትሰምዑን ኢኹም እስኪ ንገሩኒ አብርሃም ክልተ ወዲ ከም ዝወለደ እቲ ሓደ ካብታ ባሪያ እቲ ሓደ ካብታ ጨዋ ጽሑፍ እዩ ግናኸ ወዲታ ባሪያ ከም ናይ ስጋ ተወልደ ወዲታ ጨዋ ግና ብናይ ተስፋ እዩ እተወልደ አታሜን ደሰም ወዲታ ጨዋ ብምንታይ ተወሊዱ ብናይ ተስፋ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክንቀጽልና መታ ብጣዕ ዛተ ምዕራፍ እዚኣ ብጣዕሚ ስለትንክፋ ከም ብባዳል የለሁም እዝስ ምስልዩ እዘና ንስ እዚኣተን ክልተ ኺዳን እየን
كلتا انتين كلتا خدان شعوغا اتا حنت خدان كاب دبر سينا نبارنت اتولد نسا اقاريا دبر سينا انتاي نيرو دبر سينا نايمتاي بوتاي موسى حق تقبل له الو ناي بولي كيدان زمصالو موسى حق تقبل له دبر سينا نغصن نسا اغارسي كاب هاجر عرب دبر سينا امو نسا نزلومي مسدق ابارنا زلا يورشليم تمثل اتانا الى على يورشليم غنا نسا چوا امو نسا ادينا ات زي ولد كمخان تحغوسي كاب دقتا سباي زلواس دقتا بينا زلا بزيحم يمو اتن مولاد يصعرك اللبل يقدرون زبل صحفي مو نحنا حواتي كميساق دق تسفا اينا امين دو سما انا ود تسفا اسكبر انا قال تسفا اسكبر انا دق تسفا انا اسكبر نحنا خمنتينا خميسا دق تسفاينا that's why ጳውሎስ ሰለስተ ነገር ተዛሪቡ ብዛዕባ መንፈሳዊ ውህበት መስተዛረበ ንክርስትና ኢልዎ ሰለስተ ዓበይቲ ፒላርስ ይዕኑድ ናይ ክርስትና ቀዳማይ ፍቅሪው ካላይ እምነትዩ ሳልሳይ ተስፋይ ካብ ኩሉ ዝበለጸ ፍቅሪው ካብ ኩሉ ዝበለጸ እምነትዩ ካብ ኩሉ ዝዓበ ተስፋይ ተስፋ እምነት ፍቅሪ ማለት እዞም ምዕኑ ትሪዎም ኣለኹም ናይ ዝገዛ نزل بيتشكيمو مزلو نكرسنا زوم سلسة عطواريهم زوم سلسة يعنوديهم تشكيمو مزلو حدا خباتاتهم تسفاي يسوع كريستوس قويتا لازواي قويتا خرد أنا تقاتل تمرتي ننوع كده مهارينا تسفا زبل آمين دو سما آمين دو سما هلو أتا تسفا كندا يكونن تسفا هي بومخا كندا يكونن كغيروه خولي يمصح أمريكا تسفا هي بومخا غيروه خولي تصبح لو مسخاكن ود تسفا يخا إز تسفا زكن كاب سمايو أوه يترداهم ننادو يترداهم نن سو تردي والله سو أقاتي موندي تردي والله يسوع كريستوس قويتاي علينا أنا عادك زيت أرسل بالنيرو إيلس كم تي أوينا يسوع قويتاي حدش تسفله آمين دو سما شو خمسي لغة الأملاح جناخ خمتنا يشعو بناي سجع التولده نت بناي منفس التولده زسوقو حجون كومو إيو نتبي سجع تولده تعدها بمنفس تولده زسوقو تناي سجع كل جزء سوقاقي مالتي هلو يسوع كريستوس قويتاي أتصحف كان تايبل ود تباريا مسود تجوا أي ورثني مو نتباريا مسود سددا سلزي حواتي نحنا حواتي دك تاجوا أمبر دك تباريا أي كونن أجنا ملختي كأتوه نايلو ما أنت تمرتنا أبتعتي حيل تسفازبل ويزب زبارو فوف زبل قدام يارسنا دك تسفازبل آمين لو سمع يسوع كريستوس قويتاي أملاخنا أبراهام كتصوع خلو باولو سابزي أبراهام كل تنسخم زنبرو تحنت أجار تحنت دما سارة متعرف كدوس بزوج اللي نردوينا يسوع كريستوس قويتاي أجار مع زي مسياتيلنا أبراهام تسفى مسكورته نجيب مسكدي نأجار حزوها مسي أبراهام تسفى هو هابو خلو سارة نيرا مسو زيابير نبراهام حدا تسفى هو خلو كاب عليتك كاب بيت سبكا كاب أزماتك أنا نبذر إيه كم مدري وزعيلو أبراهام كوت خلو تسفى توهبي وزي أملاخ أنت هيبو تسفى دبرهارا شو عتقل تخمزيلو نبونا أبراهام عم مسبوط أم يخلا أملاخ كبري ترعيلو أبراهام حدا رعيريو أبجبس أب مسبوطاميا أبي راق مالتيو حدا نجريو أملاخ كبري ترعيو إذا أملاخ كبري تسفاهيبو نعيبو كبارخك نبارخت كتكونيها أمين دو سمع نسم كان تحقوري كابي I will make you famous مالتيكو أتاودي تسفاها سمكا كابي لا زي هاي مالوت ندقرفه سمكان تزي عبي عبز علم تمصو لوط يلا ديت فلت أخي مجر كلوط تمص God will bless your name أملاخ شمكا خباره خوي شو شمكا بتتصوع زبالة كريستوس كتقلت بزعبا فيمس مخان هذا بركة مخان هذا معلت خنرينا هذا جا مخان خا خنرينا هذا معلت هلو يسوع كريستوس قويتاي أملاخ هذا عبنا جر عب زمن كخبر كله سمكا يزباره سمكا خبيه له نزباره خو خباره خو نزرق مقدمة كرق مم تاي مالتيو زي أبي يردهر حاجة أبي واتكا ألا أتخا ناتكا خفوا نجر زلليو كواتكيم ناتكا صبوا نجر زلليو كتسيهم نمن تاين دحريلنا من جنايت تسفى زيابير يزودلنا أبراهام
يكونن نرسو نأملاخ قال نجار جير يكونن تسفاز وهاب دلوا أملاخ نبرهم بخبري بمجوس بمعرض ترى أيوة روس قال يسألوا أنا خبر خك حدا نجار جن يبريلو إذا تسفاز خفت أمن دحر كوينو كاب عليك كاب بيت سبكا كاب كل خبابيها تفليلو كتفلي خازع عمد نايفولي جنة دلنا أنا نجرك الله يسوع كريستوس قويتاي أملاخ كبار خدلي مس إبراهيم تسفايبو إذا تسفاز أنت عينه تسفاي تعنا تسفاي مسيلكم قالت يا سلسة كيرينا قالت يا سلسة 10 تحمشة إذا تسفازي أنت عينه تسفاي مغانو كنريوينا قالت يا سلسة 10 تحمشة كنا نببينا بدحرينا بتمرتك أتوي أحواتي كم الزرع رباسب الزرع باللغو نتخيدان نتيجة خيدان سبكوا زفرسوا ويسوع سخلو يلبون أتي نأبراهام نزرون التناقرة تسفع أتي نأبراهام نزرون التناقرة انتاي أملاخ نأبراهام كتوعو خلو تسفايبو دعنا تسفاي نغطر أتي نأبراهام نزرون التناقرة تسفع نحدا خمزبل نزرخا نسوخا كريستوس يمبر نوزحات كمزبل نزرتي أيبلني مبارس إزبل اللهو نتتسفى كنتو خقوبريلو نتأملاخ قدم زطنعو خيدان تدحريو بربعة ميتن سالاسان عمد زمت حقي أي فرسون حجي حتو خحتته حق دي زخبر تسفى زحقي زي سب بحق ختصدق يزدلي حققن أبزي أملاخ نبرهم تسفى غبوغلو نسخا ندعبا كريستوس يزبلو زلو نزرقها يلو زخا كريستوسيو بدحريو حقي دحري 430 عامتيو حق ماتي اذا حق زغن نتتسفى انت يغبروني بلنا له ايفرسوني امين دو سم نقصل لما انت نغروكم I will shake your mind እግዚአብሔር اترستي كاب حق انت زخوني سي دقيم كاب تسفى اي مغون نيرو املاح كنا انا ابراهام بتسفى يذهبوا املاح كنا ابراهام بمنتهي يبو لما أنت كتوصيه لهم لا تحقوسكم كتوصيهم نمن تاي مسيلكم أملاك نعخس بتسفى يسويك أمين دو سما ترجم ناي تسفى مصر أنا يو you will be blessed يسوع كريستوس قويتاي نتاي لشو أتحق ده أنا من تاي نسوب سري أبسا توسخة حق من تاي متي بسنك حتيات بسنك تسفى يكون متي بسنك حتياتي متي حق إسرائيلوين كاب جبس مسوتو عمرو جبس أوين تغيروا متيهم ايدنتيتيهم إسرائيلوين جن ناي جبس مينتاليتي عزوم متيهم እግዚአብሔር ካንተ አይሎም ሕግ ይቦም አሎ ካብ ደብረ ሲና እንሳመንያ ኢየሩሳሌም አበይ ዘላ አባርነት ዘላ አብታሕቲ ሕግ እንድሕር ኮንካ አብታሕቲ ባርነት ይኸደላ አሜን ነው ሰም ንሕና ግን ደቂ ማንና ዓውበል አታዓውበል ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሽዑ እንታይ ኢሉ ማእከላይሲ اتحقد أنا من تايو نسوب سري أبسات وسخة اتي تسفى التوهبو زري خص عزمت من زتوهبو زري خص عزمت تسفى زتوهبو زري خص عزمت من يزرزي تسفى التوهبو كرايست خص عزمت اتحق نيرو أملاقنا أبراهام تسفى خبو الله حقي يكون النيرو زتسفى يهبو اتتسفى منيو كرايست خص عزمت أمين دو سما ما كلايسي تتسفى توهبو زرق سعزمت بيدت ما أكلاي بملاختي تحققه ما أكلاي حدا يكون نمو أملاخ كنا حدا بيني مباركة تحققوا نتتسفى أملاخ متسأررتيو يا أيفالون هياو كجبر زكالو حق توهيبون تزخونسي تصدق بحق كاب حق مخنا تتسفى كنا نتوم زأمنو بإمنة يسوع كريستوس من تخوهب تصحف نخلو عب تحت حتيات أزقو تصدق نتوم تسفى توهبهم بإمنة يسوع كريستوس من تخوهب نقول أنت أجروا أملاخ أبتعت حقي عزيوه حقي كعزوه كأيزمته حقي كريستوس كم زد ليكا تسفى كم زد ليكا إمنة كم زد ليكا كرينا يد مثلنا تحت تسقهنا مهار كلنا تغادات على تميرنا هنا يسوع كريستوس قويتاي حجنا ملختي كاتوي أبراهام تسفو مستحرمة تسفو مستقبته إسرائيل وين كم زيلهم إزكي سلاسان شوعة عتات أمتنا نقص تسفانا تقبته لهم حدث تسفو اندحر تقبيصو تسفا اندحر زيبلو منفسا وعصاصمتو درقت يزعزو تسفا يبلون هيوت يبلون تسفا زيبلو سب وكين انتاي زبال وكين ديد يمزبالو وكين ديد يغا وش منست نبر الله اكو نغوت تسال الله مش تدقس الله عمتا تقصر الله كندا تاتو الله امريكا تاتو الله تخيد الله اكو يا ار وكين ديد ابز عالم تسفا يبلكان
መጻኢኻ ወላ ሓደ ነገር ትሪኦ ነገር ይብልካን ተንቃሳቃሲ ሬሳ ማለት እዩ ብትግርኛ እስራኤላውያን ዓጻጽምትና ነቀጸ ተስፋና ተቀብጸ ኢሎም ሃሎ ውሽ ሚንስ ንምንታይ ንነብር ኣለና ናበይ ንኸይድ ኣለና ኣይንፈልጥኒና ኢሎም ሽዑ ተስፋና ሓደ ነገር ዘኪሮም ሽዑ ኣታወድ ሰብ ኢሎ እግዚአብሔር ንዝቀል ነዛ ዓጻጽምት እንታይ ግበረሉ ተነበየሉ ኢሎ ንምንታይ ተነበየሉ ንንፋስ ዓባታቶም ተነበየሉ መንፈስ ቅዱስ ማለት ሃሎ አብርሃም ሓደ መዓልቲ ተስፋ ምስ ቆረጸ ናብ ግብጽ ኸይዱ ጥሜት መጺ ኣብ ግብጽ ኣብ ዝነበረ ቦታ ጥሜት ምስ መጸ ቀጻሊ ኢሚዲየትሊ ንግብጽ ኸይዱ ንግብጽ ምስ ከደ እንታይ ተማሊ መጺ አጋር ዚያተ ባሄርና ነርና ፋይናንሻል ሪስቶሬሽን ክንማር ከለና ብዛዕባ ዓይነማይ በረኸት ድብል ተማሄርና ነርና ዘሰም ኢሳቅ ጥሜት ምስ መጸ ንግብጽ ኸይድ ከሎ እግዚአብሔር ከይተኸይድ ኢሎ ኣብዛ ዘለኻ ያ ምድር ተቀመጥ ኣነኻ ክባረኸካ ኢሎ ኢሳቅ ዘረ 100 ዓመት ረኸበ ብለና ምክንያቱ አጋር ሒዙ መጺ ይስኻ ከመቦ አለው ናይ አቦ ፓተርን ሒዝዎ ይዘኸይድ ነሩ ኢሳቅ እግዚአብሔር በቲኽዎ አብርሃም ተስፋ እግዚአብሔር ተስፋ ሂቦ ተስፎ ምስተሐለለ ሳራ ኢላቶ እስማዒላቶ አነ ዘርኢ ክህብ ኣይክልነ ናብ አጋር እቶ ኢላቶ መዓዝ ምስተሃርመ ተስፋ ምስተቀብጸ ተስፋ ዘይብሉ ሰብ ስምዒታዊ ኣብ ርእሱ ኣብ ገዛ ርእስኻ ኣብ ክእለትካ ክትወከል ኢኻ ትጅምር ተስፋ ዘለዎም ሰባት እንታይ ዓይነት ባህሪ ከም ዘጥሩ እንዳራናያን ከይዲና ተስፋ ዘለዎም ሰባት ኢሚዲየትሊ እግዚአብሔር እስማዒል ተወሊዱ እስማዒል ምስተወለደ ንመን ክሰጎ ጀሚሩ ንመን ከላገጥ ጀሚሩ ንሳራ እግዚአብሔር ኢሎ ነታ ባርያ ምስ ወዳ ስደዳ ሓቀደ ይኮንኩ ሰበይተኻ ሳራ ትብለካ ስማዕ ስደዳ ኢሎ ስጎጋ ኢሎ ምክንያቱ ኣይተወርስኒ ኢሎ አምላኽ ንአብርሃም ንኢሳቅ ክቦ ከሎ ብተስፋ ይቦ ስለዚ ኣብዚ ናይ አብርሃም እምነት እንበር ናይ አብርሃም ላዕለታትና ይድልኒ ማለት አሜን ዶ ሰማ ተስፋ ኣብ ዘለዎ እቲ ተስፋ ዝበካ ዘሎ ይዝሕተት እንበር ከአልነቱ አሚኑ ቅልጹሙ አሚኑ ኃይሉ አሚኑ ይዝበካ ዘሎ እንበር ናትካ ጽድቂ ናትካ አካይዳ ናትካ መልክዕ ናትካ ሀብቲ ናትካ ድኽነት ርኢ ኮነ ተስፋ ዝበካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና አምላኽ ተስፋ ማለት ግን እንታይ ማለት ተስፋ ማለት አይ ማለት ዋስ ሆፕ ቅድሚ ናብ ብዛዕባ ተስፋ ናብ ዲቴይል ምእታውናሲ ዋስ ሆፕ ተስፋ ማለት ተምጽሕፉ ዘለኹም አምላኽ ብክርስቶስ ኢየሱስ ስለይኻን ስለ ዘመንካን ዝረአዮን ዝሓሰቦን ጽቡቕ ነገር ማለት ብመን ብክርስቶስ አምላኽ ብክርስቶስ ስለና ዝረአዮን ዝሓሰቦን ጽቡቕ ነገር ማለት ዛስዋይ ጎይታ ምስ መጸ ንኹሉ ጽቡቕ ገበሮ ይብለና አሜን ዶ ሰማ አታሜን ዶ ሰማ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተስፋ ማለት አምላኽ ኣብ ዘመንካ ዝገልጸልካ ሀብት ክብሪ ማለት አምላኽ ሰብ ብኩሉ ኃይሉ ብኩሉ ምሕረቱ ብኩሉ ፍቅሩ ብኩሉ ስልጣኑ ብኩሉ ኃይሉ ተስፋ ክበካ ሁሉ ማለት አባኻስ ክብሪ ክገልጽ አባኻ ኃይለይ ክገልጽ አባኻ ፍቅረይ ክገልጽ አባኻ ባህሪያተይ ክገልጽ አባኻ ጥበበይ ክገልጽ ኢሉስ ርእሱ ዝገልጸሉ መንፈሳዊ ኺዳን ማለት እዩ ተስፋ ማለት ኪዳን ማለት እዩ ተስፋ ማለት መሐላ ማለት እዩ ሓደ ሰብ ካባኻ ዝዓቢ አነ ከምዚ ክገብረልካ ይኽብለካ ከሎ ብመሐላ እዩ ዝጸንዕ ዛስ ዋይ እግዚአብሔር ንአብርሃም በመሐላ ተስፋ ሂቦ በምንታይ ዕብራውያን 6 አንከይዲና ዕብራውያን 6 ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ሰማ አሜን ዶ ሰማ ናይዚ ኒውር ስጋብ ዘይከው ያለውም ለማንት ዳን እስከ ዕብራውያን 6 13 ዕብራውያን 6 13 አምላኽ ንአብርሃም ተስፋ ክቦ ከሎ እንታይ ክቦ ከሎ እስከ ዓዊልና ባሕንሰብ ንአብርሃም ተስፋ ክቦ ከሎ ዝምሕለሉ ካብኡ ዝዓቢ ስለ ዘይተረኽበ ብሓቂ ናባረኽኩ ክባረኸካን ናብዛሕኩ ከብዛሓካን ኢሉ ብርእሱ መሓለ ተስፋ እምበኣር አምላኽ ብርእሱ ዝህበካ መንፈሳዊ መሕላ ማለት እዩ ዘይቅየር ማለት እዩ አቱም ሰባት እጅ መንግስት አሜሪካስ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኤርትራውያን ኩሎም ክወስድ ኢሉ ቃል ተዘውፅእ እንታይ ምገበርኩም ኩሎም ይኹም ኩሎም ፍሽኽልኩም ኣብ ኤርፖርት አምላኽ ግን ንአብርሃም ተስፋ ክቦ ከሎ በአብርሃም ኣይኮነን መሒሉ ብርእሱ ይመሒሉ
أنا برأسي معيلة تاي مالتي أملاخسي برأسه محل مالت تاي مالتي كموخا بتعكس تتصبي ونتا تسفى رغبة سبات بتخابهم زعبيهم زمحلو اتمحلاخا مصنع سلازخونه نخلو مغوتهم يودالهم سلازخا املاخ اتمخرو زي لوط نتوم مخانو اتمخرو زي لوط نتوم ورث تسفى ازيو خريوم مزدله بمحلا امنغو اتوى بار تسفى انتي مالتي زي لوط مخر املاخ مالتي الو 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 تسفى مالت زي لوط مخر املاخ مالتي أملاخ قلنا نقدر تسفاته بكاس أي لوطني أتم سبات أملاخ تسفاته بكاس زي لوط مغرب من قصات كل لوطو أي كل نيم نسخاخ لوطو أي تخيلني خا خال اسم كل لوطو أي كل نيم بقد زفت أمنا قري مالتي أملاخ زي لوط مخر خمسة لو تصفو خريوم مزدلية بخال بابراهام أي كون المحلو أملاخ برؤسو عم محلا عم منقو عتيو عم منقو من عم منقو تسفخان عم منقو خان أملاخ بمحلا عتيو برؤسو محلو يسوس قويتاي كبرنا أملاخ يخون شعو خمزي لبقاولو يزارب كله بتن أملاخ كعسول زي كال كلتا زي لوت أنا قر نحنا نتعب كدمينا زلا تسفى نمحز هديمنا زوز أنا نتعب كدمينا زلا تسفى نمحز هديمنا زوز أنا برتوع متصنع كنركبنا نصاد ما كم ملق نفسي دلدل تنصنعتنا مو نابتي يسوس كم معرق ملك صديق نزل علم لك اخانات كوينو كم مرحي من تنازعته وشت تمغارجا تاتونا تسفى علاتنا حجي حيل تسفى ترديكم الله املاخنا ابراهام تسفى خبخلو بكريستوس يتسفى يبو كريستوس يسوس ناب سماي كاتو خلو تسفى حيزي يخيد ني املاخ تسفى حيزي يخيد نمنتاي مسيلكم امين دو سما حجي خاتي حجي ديف كاتي املاخ نبرهام تسفى خبخلو انتاي لو مسيلكم تفكرن دي خايلو هو ودخا سوا الله يلو ننوح عمت تصبيو ودو كوي الو ابراهام كو تصبيو زنبره كو نا اسحاق ممصاي نا اسحاق تسفى كوي نيرو وولد كبكا 100 عمت كو تصبيو 99 عمت كو تصبيو 25 عمت ود 75 عمت كو تصويعو وي زوي ود 75 عمت كو يا ابراهام تصويعو بالسي نحنا اسمع معرخ ندينا اشتو مخنا غرداكم الى ود 75 لنا بزي ود 68 يبلنا لوك ابراهام زو ود 75 عمت تصويعو مالسي بزح تسفى خمز لكم كلغركم الى you have to think big امين لو سمع ጭና قايتبل تسفى عبي ابراهام ود 75 عمت يتصوعوا 25 عمت تصبي نيسا رغيبو نت زرخبو عيسى سوا الله يلو نمنتاي ازي ملكتي كمت ابراهام نزفقرو ودو دسوو حدا ودو املاح دما نعنا نتحدى زفقرو كريستوس يسوس ام مسقل انچيت تمالا انديلو يسوس انت حيزو خيدو انچيت نابطل علي امين دو سما يسوس كم منتاي تسويو كم بقع كم قنشل ابراهام يلو بحق هم تفكرني فليت الله يلو قدف يتكان ابي ساعه يزرقح بدحري انت ريو اب جمد اب قرب استعسره بقرن استعسره بقع ريو املاح كمتي ابراهام حليلو تسفى ذهبوا اغزيابير املاح ابراهام كو امينو كوي باملاح امينو سي من تايلو امين مسيلكم انا خسوه يلو تسفى سلا ذهب كاني اذناتك تسفى اب موت يسرحيو اب هيوت يسرحيو اب ولاد يسرحيو اب زي مهلاو يسرحيو مخنياتو نت تسفى ذهبو نت زير زرعي نت زيل خم هلو دصوا املاح سلا ذا امنو املاح نا ابراهام بتسفى باريغو حدا نغير كنغركم يلو ما انت املاح تسفى خبكا خلو كالنتو امين بر كالنت كامين يكون نمنتاي مسيلكا ولا بسخا برسخا مصيني روخي بيون تبلكاس سوا يلو مغنياتو لبخا ابو خون سلازدلي حدا نغير يلو ابراهام يلو تتسفى اسحاق ايكونن يلو لك هم تنسخان اسحاق سوا خايو انا دما نزفقرو ودي ناب عالم كلو خيلو كسو يلو غنشل كوين خحرد يلو كتسو خلو انبسا يلو اتا من دوسم
كحرد كلهم جنشليلوا كم تنسخا نودخا سواخا أنا خان علم بزرقها كابنات كعليت كابنات كزري كريستوس كله ديلو بركة أبراهام بار كرايستي تسفانا إبراهام كريستوس زاسواي قويتا يسوس كريستوس مسمته ناو سماي كخير كله تسفى حيز غيره أين تسفى تسفى منفس نحن بأمنة كنقبله تبركة أبراهام كا بكريستوس جيرو نهزام متان كخون كريستوس مرجم كوين خم مرجم عقدة شيء أنا كريستوس عمس كل جسك الكله أموت الله كتسيه مخنياته آمينه تسفى له نزمانات زمانات تسفى حيزي عتيب أنا خموده كتسيه نمنتاي نام لا خيامنيلو الله تسفى مالت زي لوط نايك زيابير مخر مالتي سيولا حيزوني كونتات كا حيزوني فاينانس كا حيزوني سباتا حيزوني نغراتا حيزوني املاح تسفى خبك خلو نقلصمو رؤسو امين منبر بناتكا خله زمص نايك زيابير كيدان ايكونن املاح برؤسو زاتو خيداني امين دو سمع زاسواي حدش كيدان نبلو بولي كيدان حدش كيدان نبل املاح نموت يخبو خلو بولي كيدان يلنا مصحف قدوس نسامن يلوا اغار يلوا اذا ناي كريستوس يسوس كيدان كن دق تسفى تغبر ولدنت تمص بولدنت راي تعاتوا تسفى تا تزعلون الله اسك قداماي كورنثوس كيتنا روميان كيتنا رومي شمونت كيتنا يسوع كريستوس قويتا كم زيلونا اغزابير قال رومي شمونت 13 نسو طراي كايكونن نحنا بخورنت منفس زلوناون مسل ولدنتنا مالت مدحان سغانا ناتصبينا بوشطنا نسقر قرالنا انتي زلنا يلو مسل ولدنا زلنا نتزريو تسفى زغبرخ من الله بتسفاينا دحنا زلنا مو نتزر تسفى مغبارو از تسفى يكونن بمنتاينا دحنا دلنا نتزيريو تسفى انت جبرنا يكنا بتعقس نصبي نحنا زدحنا له بتسفاينا دحنا بناي من تسفى ناي كريستوس تسفى امين نسمع صدق املاح بمؤمن بكريستوس غويتا يسوع كريستوس دومو خمزفسس كم تا ابراهام نيساق حردو املاح دما زحاليلو اب كندخا اب كند ودخا زموت كلا اكل كاب سماي زتوهبو نعنا دما اب كند املاح اب كند دغمنا اب كند حاتياتنا كلا تسفا توهيبنا اذا تسفا زي كاب سماي بخدان زي لوط مخري زي لوط املاح بروس زمحللو محلاي كريستوس مالت تسفا خبر مالت ابانا زي لوط تسفا مالت زي لوط مغر مالت امين دو سمع حجنا بتمرتيات الله املاح نعخا تسفا بكريستوس ذهبك تسفا يلوطني I know نسخاسي نغبص خيد ناب اغارؤتو ناب غلؤتو نو سغوغوم ترايز لك اي ورسني مساخ انا ذهبك تسفا ترايزخو امين دو سمع اذا تسفا زخايلو انا زحاليو حاليو تنبر نسخه التحاليو حاليو تايكونن يلو املاح نتتفوت ونغر غدف كبلك خلو زحاليلك حاليو سلازلو تراي That's why مبزحته غيزي نشجر تسفانا خهرم كله اب سبات اب كونتات اب رأسنا اب كايدانا اب تحساسبانا اب طببنا نوكلمو نتني املاح تسفا اب امرونا يصلمت شيطان كصلمتك አይደለም ተስፋ خمزه يبلك ابز عالم الو تسفا خم تود ابز عالم حنسب حخايم تسفا خم وصلخه حنسب بريزيدنت نه هذا حجر تسفا خم مسلكا حنسب ابز اثيوبيا كا UN تسفا خم مسلكا ناين دعرا ختبلاو مولو معلتي فجاجلكا توعل تسفا خم مسلكا تسفا كريستوس يناخ حجي حدا ولدو نتسالنا عندنا دحنا اجهم شجر يله كبتخ خفلي امين دو سمع قويتا انا خفلني متيل ودخا ببو قال كبديا مرعات كاب حماتا نخفلي متيل تفلي يا خازع عمتز الو تفلي له كن مجمريا انسخا ولدنتكا ود تسفايخا امين دو سمع زاس واي قويتا يسوع كريستوس مغارجا سماي زاتو تسفا املاح حيز غيدو انت تسفا انتي مسيلكم بروس محيلو دنبرا قويتا خا بروسو بدمي بفقري بهيوتي بسمي
زعدكم فترة يمزيم يلنا أتامين دو سما آمين دو سما أبراهام كي مكح نيسا سوي يا خيمن أملاك حليليو أبراهام نيسا غاي سوون بإمنتي سويوه مخنياتو زيابير فتنهم مكوريب لنا فتنوي بنا إمنت فتنا فتنوي أبراهام زمك حلو نجار الله ودي بغيدانو حكي لكم زمك حلو نجار الله ودي أنا نسخان كبغيدانا نمك حلو نجار الله نادي زاسوي حدش كيدان مالت ناي تسفى كيدان مالتي كريستوس تسفى ذهبهم فترة مالتي كريستوس بدومو زعدوكم سبات مالتي كريستوس بموتو حدش دغونه يسيزن حدش دغونه هيوت حدش دغونه منفساو مخري حدش دغونه صبوع زغونه هيوت كاب كبري ناب كبري طراي زغيد منفساو هيوت تسفاستو هبك حسبي غزا الو امين لو سمع That's why Paulos كزارب كله رومي شومونته رومي 15 6 خمزيلو بحيل منفس قدوس بتسفى غتبتمو اتناي تسفى املاخ بأمنت سلامن حقوسن يملاكم إله بمنتاي كتبتمو بتسفى حادثة بتسفى انت زي هفتيمو اب هيوتو زيغلصو هفت خبر يلن تسفاخا ابي الله انت زي فليتكا صاوعيتكا انتاي مخانو ايتفلطنيا تسفاخا تزي ترديكا نمنتاي تمالالس الله ابز عالم ايتفلطنيا باي ذا واي صباح حمص اغريسيف ليدرز زبل تمرت كنجمرينا تزارفت مرحت زبل ابز زما عمتزي مرحت خنفرينا ابز جرج يسوع كريستوس غويتاي نسخا نهيوتكا اغريسيف انت زي كونكا تزارف انت زي كونكا ጭኑቅ ባሪያ አኻ ተኾና ይካሎት ዳግሮምሮም ጋር አትግዛ እዚአቶም እኮ እዙኮ እናበልካ ነገረካለው ንርእስኻ እናዓናን ጻውዒትካ አግሬሲቭ ኮንካ ተዘይተሲኻ ዛስዋይ ብዛዕባ ሊደርሺፕ ክንማሪና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አምላኽና አብርሃም ተስፋ መስሃቦ ኩሉ ነገራቱ ገዲፎ ወፂው አሎ እግዚአብሔር ኢሎ ወደሐው ኻተማሊ ወሎጥ ብዝንማሉ አለንዲ ማማ ባባ ሓትናይ ሓፍተይ እንዳበልና مخستايكو وا خستوتو غايخه كستوي بوداني كستوي تنكفن نبل ابنا እግዚአብሔር ተስፋ ኮይ ኮሙል ተማሊው ተሰኪፉ ሽዑ ሎጥ አሸጊሮ ሎጥ ከይዳ ይከኒ አታ ሎጥ ኢሎ ንስኻን ጸጋም ተኸድካ አነኔ የማን ከይድ ኢሎ መገደኻን በበይናይ እግዚአብሔር ሎጥ መስተፈለ እንታይ ከም ዝገበረው ተፈልጡ የዒንቱ ከፈቶ ልብለን ረይሎ ንሰሜን ንደቡብ ንምምራ ረይ ዛስዋይ ጳውሎስ ከዛረብ ከሎ አምላኽ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ኽብሪ بفلطاتو منفس طببن مغلاጽ እንክበኩም የዒንት ልቦናኹም ክበርህሞ ተስፋ ጻውዒቱ ክትፈልጡ ሽዑ ሀብትርስ ኽብሪ ኣብ ቅዱሳኑ እንታይ ምዃኑ ክትፈልጡ ንጽልየልኩም ኣሎ ኃይል ጻውዒትካ ተስፋኻ ተዘይፈሊጥካ ኣባኻ ዘሎ ሀብት ኽብሪ ኣይትፈልጥን ክብሪ ኣምላኽ ኣብ ተስፋ ኣምላኽ ይተሰዊሩ ዘሎ አሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታሲ ንሽተይ ተስፋ ክበኩም ከሎስ ኣብ ውሽጡስ ክብሪ ኣለዎ አሜን ነው ሰማ that's why አብርሃም አብዝኸ ደኸይዱ ዳታዓወተ ናገዘ ዝኸይድ ተስፋኻ ገዛኢ ዝገብረካ ኣብ ህይወት ኢኻ ትገዝእ ኣብ ሰባይ ኮንኩን ድብለለው አሜን ነው ሰማ ኩሉ ጊዜ መንፈሳዊ ተስፋኻ እንተ ዘይተረዲእካ ንምንታይ መጽኢኻ ኣለኻ ተዘይተረዲእካ ኣብ ዘዓለም ከም ባሪያ ኢኻ ትነብር ናይ ኣጋር ናብራ ኢኻ ትነብር ስኻ ግን ወዲ ተስፋ ኢኻ ኸሚሳ ወዲ ተስፋ ኢኻ ደቀ ተስፋ ይናስከ ዛስ ዋይ ብስሙ ንዝኣምኑ ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ኢሉ መሰል ውልድነት ክትረክብ ከለኻ ጥራይ ውልድነት ጥራይ ኮንካ ረኺብካ ተስፋ ኣምላኽ ኢኻ ረኺብካ አሜን ነው ሰማ ተስፋ ኢኻ ተዋሂብካ ኣይናይ ተስፋ ክርስቶስ ተስፋኻ ኮይኑ ንዓኻ ሰባይ ኮነን ተስፋኻ ተስፋ እንታይ ማለት እዩ ዘይልወጥ ናይ እግዚአብሔር ኪዳን አምላኽ ብርእሱ ዝመሓለሉ ዘይልወጥ ዘይቅየር ናይ እግዚአብሔር ኪዳን ማለት እዩ ዘይልወጥ ምኽሪ ማለት እዩ ተስፋ ክርስቶስ ዘይልወጥ ምኽሪ አምላኽ አሜን ነው ሰማ አምላኽ ብርእሱ መሓለ ክብል ከሎ ንክርስቶስ ብክርስቶስ ይኹን ምዒሉ ንክርስቶስ ይትምሒልና ኣነ ክመጽእ ከድሕነካ ክረድዓካ ጽድቂ ክበካ ቅድስና ክበካ ፈውሲ ክበካ ውልድነት ክበካ ኢሉ ብክርስቶስ ይምዒሉ ብርእሱ ክምሕል ከሎ ብክርስቶስ ይምዒሉ ሕጂ ብዛዕባ ርእስኻ ሓሰብ ንስኻሲ ኣምላኽ ብርእሱ ዝመሓለሉ ብኡ ዝተረዳእኻ ሰብ ኢኻ
أملاخسي بروس زي ما حللو كريستوس بوز دحان كاسبيخ نسخاسي أملاخ بروسو زي الوقت إلو كدان زاتولو نكريستوس بروسو محل زبل بمحلا زتعدكا فترتي خاصة آمين نوسم زاسواي عالم تغنى خمسة تغنى كابتعب كريستوس يسوس الله فقري كفلينا خمسة يكون له عارقي تعفلت الله إلى باولوس بتزفكرنا بو خمن تاين بلتينا كاب سعرتي نسخة تسعر له سعرت تصفى سلزل لك أطريقة ودي تصفى سلزل لك أطريقة ألو بتحساس بقى جبتي بتحساس بقى علم قلنا خود خولهم تتصفى خاكن كاب جيزين ناب جيزين ناوس تخيز خيد مخنياتو أوشتو تصفى خبر اللوا هفت خبر اللوا تصفى أوعيتو هفت رست خبري أب قدوسانو انتاي مخانو كتفلت تصل لهم نايكالو تصفى جيزاوي مدراوي تصفى أم مدراوي تصفى نسبع عمد نسماني عمد نميت عمد كخيد خيليو ناتكا تصفى جنزل ألماو تصفى زاسواي كملق نفسي دلدل تنصنعتني على مصحف قدس مركب بمنتهى تصنع مركب بحري نفاس يمصا معبد يمصا بمنتهى دو تبل انكر ملحق تسدد تملق انتي زغبرا نافتن نخيتبل يحزا يا اسرا دو يبلا ذا اسركا نعها ابزا عالم زيا ገንዘብ አይኮነን ابزا عالم زيا ወርቅ አይኮነን ابزا عالم زيا ቤተሰብ አይኮነን نعها ذا اسركا دو زبلካ ابلع له كل نتات ابلع لابيل زوصاካ ተስፋኻይ بتصفى مهبتام مالت بخبر مهبتام مالت بمحرت أملاخ مهبتام مالت بحلوة أملاخ مهبتام مالت بسأقى أملاخ مهبتام مالت بناك زيابير فقري مهبتام مالت بتصفى أملاخ مهبتام مالت هلو زاسواي متحف قدس ناي منفس أبرأسهم ناي مدحن قرع رأسي مالت تصفى اتويلو هلو شانكيلو تزهلو أنا دس مبلن نير مراهوهم نيره حدث تفلتهم أرمر ها مزناي روماويان زنبر قدم دحراب زرؤسو حصيناتيو زنا عينتو تراين كفوتات ترخبو تغليا عالم كترخبا كاي تغلنا مالتي تصفى زلو سبسي بفصم كترخبو يتغلني خا مالتي تا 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 زغونه يغونتات يمص اب عالم سي كترخبو ما يتغلني خا مخنياتو امنا اغزيابير تصفى يم زوكلو شجر يمزع كنوتات كترخبو ما يتغلني خا انت حمخايوم يداز انت ماتر مخنياتو تصفى ذهب كايم نسغا سلا زي كونكا هالو تاكيبو ولا انت حميو خا يداز انت ماتر مخنياتو تصفى ذهب خا نسو ما يكونن نجسات حائز نجار اذا خي تكبر لهم عواجات كوجو خولي ما بلع عليها تصفى ذهب خا نسو ما يكونن يداز انت ماتر هالو صباح نغو اب عالم كمزن كنتات يمصالو قطبانه عالم كمز خونيو وق خجمريو كمز خجمريو ادازنت ماتر تصفى ذهبك نسو ما يكونن الو ابز كل كنتات ساعف عالم انا مساخه ازبلك تصفى ذهبك قال ابتخدو كل مساخه الو هلو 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 تصفى املاخ مالت نخاب سماي نام مدري نا املاخ زغلصو نا اغزيابير محلا مالت أنا مود خنطقل لنا إلى معانت مرتنا تصفى مالت نأملاخ كاب سماي زوردو زنك أساقصو نايك زيابير كيدان مالتي أملاخ تصفى انتهي بك أبز أوع خايو زبل مساخلو نمنتاي مسيلكم أي لووت أنيو زي لووت مخريب ألو سب تصفى بك سب زغونو يقوم بروميسي بك نامنت تكال قبر الكعب لكاد نيكست يير ها زغونو شجر تقاتيمو أي تعمتن ما next year بلاكا ألو أنت بيتسبنا عندي راح أسمعكم حواتي ناش حواتي بتعمل تزاربتي بيتسبنا أبدأ أقول لك زي الدول كلا كم زدلينا مش بلا next year تبلام شو هذا ما عاد تزاري ميلو تليفون دويلاس ما يلو ما أنا خوفي لا سمع الله next year دويلا يلو كودي بما أبغى نعجي فلتة نكسير ده ولا سبع عمو دروتي هلو أملاك تصفى خبرنا خلوا نعنا قلت أمو أمين بر نرسنا نعنا ون أمين يكونن بروسي مهلو
አሜን ነው ሰማ ዛስ ዋይ አብርሃም መስተሐለለ እግዚአብሔር ባዕልኻ ትፈልጥ ኢሉ አይደርመም አብርሃም ኢሉ ድኻም ከፈልጥ ኢሉ ዘለኻ ይኹነታት ፈልጥ ኢሉ እዚ ግን ንዓኻ አይዋጣካን ኢሉ ከድክመካ ኢሉ ዘመንካ ክበልዓካ ኢሉ ኮግሄካ ኢሉ እዚ ኩሉ ግዜ ክጻረረካ ኢሉ ካብ ስጋ እንድሕር ኮንካ ኩሉ ግዜ አተሓሳስባኻ ድሩት ኢሉ ካብ መንፈስ ወዲ ተስፋ እንድሕር ኮንካ እናበርታዕኻ ክትከይድ ኢኻ ኣነ ሓልየልካ ኢሉ ናብ ተኸረን ከደይበካ አክንዲ ኢሳካ ክርስቶስ መድሓኒ ክልኽልካ ናብ ዘርእኻ ኢሉ አታመን ደው ሰማ ዛስ ዋይ ዘካርያስ ዮሐንስ መጥምቅ ምስተወልደ ከምዚ ኢሉ አመስጊኑ እቲ ነቦና አብርሃም ዝመሐለሉ ማሕላ ክበና ኢልክ አምላኽ ዝሃቦም ተስፋ ማሕላይ አይልወጥኒ ተስፋ አይልወጥኒ ጎይታ እንታይ ኢልና ክኸይዳነ ተመልሰኽ መጽ ኮስዶኩም አይልወጥኒ እዚ አይልወጥኒ እስኮ አሜን ነው ሰማ that's our great hope ዝበለጸ ተስፋና ናትና ክርስቶስ ኣብ ህይወትካ ዝኸበረ ተስፋኻ ክርስቶስ አሜን ነው ሰማ that's why ኩሉ ግዜ እምነት የድሊ እምነት እንታይ ዝገብር ዕብራውያን 11 ነቲ ተስፋ ዝግበሮ ነገር ርግጽ ምግባር ናይቲ ዘይረ ነገር ምርዳይ እምነት ዝሰርሕ ኣብ ተስፋይ ካብ እምነት ተስፋ ይዓቢ ካብ ሕጊ ተስፋ ይቅድም ናገሌም ጧዓ ነብሎ ማለና ለማዓንቲ አሎ ካብ ሕጊ ተስፋ ይቅድም ካብ ኩነታትካ እምነትካ ይዓቢ ነቲ ተስፋ ዝግበሮ ነገር ርግጽ ምግባር ኢሉ እምነት ኣብ ተስፋ ጥራዩ ይሰርሕ ተስፋ ኣብ ዘይብሉ እምነት ወላ ሓደ ትርጉም ይብሉ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንአብርሃም ተስፋ ስለዝሃቦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምዚ ባይ ዘአመን ናይ ዘላለም ህይወት አለ ወይ ዘድልየኩም ዘሎ ተስፋ አኔ ሕጂ እምነት ጥራይ ዘድልየኩም ዘሎ ኢሉ ሃሎ አታመን ነው ሰማ አምላኽ ተስፋ ክበካ ከሎ ብክርስቶስ ተስፋ ይበካ ክሳዕ ሞት ድማ ንተስፉ ንምኽሩ ከም ዘይልወጥ አሪናይ አምላኽ ንአብርሃም ከበከሎ ከም ዘይልወጥ ከሪዮ ከሎ ንወድኻ ሰዋየ ምስበሎ አምላኽ ካለ ሓሊሉ ዛስ ዋይ ከረን እግዚአብሔር ይሕለ ኢሉ ምሽ بحق እግዚአብሔር ኢሉ እና ባረኽኩ ክባረኸካ እና ብዛሕኩ ከብዛሐካ ብርእሱ መሐለ ኢሉ አንተ ሰብ አነ ነስኻ እናተባረኽና ንባረኽ እና በዛሕና ንበዝሕ ፍጥረቲና ጂ ተረዲየኩም አለና መልእኽተ ይመስለላችሁ አምላኽ ተስፋ ክበና ከሎ ዘይልወጥ ምኽሪ ክንብርትዕሲ አይልወጥኒ ክትባረኽ ነስኻስ አይልወጥኒ ምክንያቱ በክርስቶስ ይህበካ ተስፋ አሜን ከሰማ አባኻ ዘሎ ቴንክ ዩ ማይክ ሰባኻ ስለዝኾነ ተረዲኑ አባኻ ዘሎ ኺዳን በክርስቶስ ተሃብካዮ ተስፋ አይልወጥኒ ኣብ ህይወት ክትብርታዕ ዘለካ ኣብ ህይወት አጽኒዕካ ክትሕዞ ዝግባእካ ተስፋኻይ ሰይጣን ከቀትለካ ከደል ከሎ ሰይጣን ከጥፋካ ከደል ከሎ ቀዳማይ ተስፋኻ ክሰርቆሎ ተስፋኻ ምስራዕ ማለት ዲስኮኔክት ገይረካ ማለት አሎ ሽዑ እንታይ ምዃኑ ትፈልጡ ዲኹም ተስፋ ዘይብሎም ሰባት መረረው ኣብቲ ኸይድ ምጉርምራም ኣብቲ ኸይድ ጓሂ ኣብቲ ኸይድ ጭንቀት ኣብ ህይወቶም ሓንቲ ጽቡቕ ዜና ይሰማዕኒ ስእልካ ቆይ ኩሉ ናይ ኮንቲነት ኮንቲ ኢልካ ሰሎሞን ተስፉ ቆይ ተወቀ ገሌኹም ካሰብኩ ስብከት ካሎም ኣብዚ ቸርች ኸይሰብኩ ኩሉ ናይ ኮንቲነት ኮንቲ ይኮነ ንሕና ቁም ነገር ኣለና አሜን ሰብ ሰሎሞን መስተሳዕሪ አሎ ኣነ በቃ ኩሉ ናይ ኮንቲነት ኮንቲ ይኮነ ንሕና በክርስቶስ ኢና ዘለና ንሕና ናይ ኮንቲና ብራ ይብልና አሎ ሰሎሞን ዳ በክርስቶስ ላይ ነበረ አሎ ረ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቤት ክብሪ ንሕና በክርስቶስ ኢና ንጅምር አሜን ነው ሰማ ተስፋ ዘይብሉ ሰብ ኩሉ ነገር ጥዒምዎ ሰሎሞን ዲስኮኔክትድ ኮይነ ካብ ናይ እግዚአብሔር ክብሪ ጣዖታት ከምልኽ ምጀመረ ሽዑ ኩሉ ናይ ኮንቲነት ኮንቶ ኮይኖ በር መጀመርታ ዳቁም ነገር ነይርዎ እንዲ ክብሪ አምላኽ ይግለጽ ኃይል አምላኽ ይግለጽ ጥበብ አምላኽ ይግለጽ አይ አታወድ ሰብ ታጎስና በለኮ ይዝብር ነይሩ አሎ ሓንቲ ነገር ከነግሮኩም ኣብ ህይወትኩም ተስፋኹም ካብ ማንም ነገር ዝኸበረ ጌርኩም ተዘሒዝኩሞ መጻኢኹም ባዕልኹም ትቆትልዋ ኣለኹም ማለት ምክንያቱ ንስኻ ተስፋኻ ኢኻ ትወርሶ መንፈሳዊ ጉዕዞኻ ምስ ተስፋኻ እምበር ምስ ሰባት ኣይኮነን ጻውዒትካ ምስ ተኣውሽጥኻ ትነብሮ ናብራ ምስ ተስፋኻ ክስቶ ቤተሰበይሲ
كندا جزا إلك خير جزا أبعد أتأتيها نسخة مستسفى خوسن هلو مستسفى خوسني أوشت أي أنت أنا تسفى له قلت أنا من تايس أوعي إننا أنا نبي جوعز له ناتي تسفى انتايو تسفى أوعيتي انتايو تسفى مالت أوعيت أملاخ مالت زي لوت زي كير أملاخ برؤسو زما حللو منفسه أوعيت مالتي نسخان تسفى غا تنبر أمين سمع تسفى غا يسرغني سكوال تسفى كريستوس يسكوال تسفى هياو يسكوال زاس واي ناتنا تسفى من تاي زي كير مسيلكم ناي سماي تسفى ناي مدر تسفى يكون يسوس قويتاي ناي مودا تاتقسنا رومي حموش شيخنا ببي بعد ما كنودينا يبرنا أملاخيهم يسوس كريستوس قويتاي رومي حموش حدا اسكن ببابا حنسا أمبارسي هلو انتاي أمبولي بأمنت كابس عدغنا بأمنت كابس عدغنا مس أملاخ بقويتنا يسوس كريستوس انتاي لنا سلام لنا بأمنت انتاي يركا غاسا عديك ياغا مس أملاخ بقويتنا يسوس كريستوس انتاي زلك سلام لنا نغسل بدحري عدد الله بوغا نابزي زلنا يوز أجا بأمنة ملتاوز رخبنا بتسفى خبر أملاخ نمكحينا نحنا أن نمكحلو تسفى خبر أملاخ نمنتاي تسفى خبر أملاخ توهيبنا دك تسفى سلزغنا بتسفى سلتولدنا أمين دو سمع زاسوايك زيابير نبراهام تسفى خبر خلو كيدان خبر خلو بروسخ محل كله أنا خمتي كدحنك كصدقك كقدسك هيوت كبك حيدتات موت كسعرلك نسمع حيزك خديبه صلاتك خاب سماي كدربيمه بوتاي دعر حجي اب يمان مسايخه ام مدري كونكا نادام نمدر نديبو حجي مس كريستوس اب يمان املاك اغمطنا يلو دعر حجي ناي كبر تسفاي يبو زاسواي مصحف قدوس كزارب كله ايفي قلوسي حدا ناي تشرچنا سلوغان كاب زمانات كاب زلالم تسوير زنبره مسير حجي قدوسانو انتاي زغبره زتገልጽ ازخا كريستوس اباخاتكم تسفى خبري كريستوس اباين اباخان تسفى خبري بتسفى خبر املاخي خاتمكع ناتكا تسفى نغرك الله ناي سماي زخبره تسفى كريستوس اباخا تسفى خبري دوود تسفى سلازخونكا بولدنت ناي تسفى سلتولدكا برسخا يكونن بصارخا يكونن بحقي كونكان مصيخا بتسفى خاتولدكا بتسفى سلتولدكا ود تسفى ودي نحنا غميزا دق تسفاينا اتا دق تسفى شو ما بوم الله دبز يلينا منيغا تسفاي كوسو تسفاي ود تسفاي خاصا الو ساود تسفاي ساو قول تسفاي املاخ بروس زما حللك سبيخ املاخ بكريستوس يسوس زما حللك سبيخ اي لوات نزي زاسواي امنات غنا نتتصفى زغبرو رغت مغبار نايت زير ነገር ታዩ امنات امبار ناي منفسنا هواس نبلو شارشاي ناتنا هواس حموش هواس علينا مش ناي سغا ناي منفسنا هواس نبلو زنقاساقسو نتتصفى امبار امنتي نمنتاي بامنتي خاصديك نمنتاي صديقا تسفى سلازلكا نتتصفى امينكا كريستوس نعي هيوتايو كريستوس نعي صدقايو كريستوس هيوتايو نتتصفى مس امنكاس دينك الو امين دو سمع تسفى زلوم سبات ابرؤسوم ناي سماي كراون ناي سماي زود زلوم سبات مالتي ابرؤسوم زي لوط مخرا املاخ زلوم سبات مالتي ابرؤسوم كل غزي نا تبارخو زبارخو نا بزحو زبزحو نا عبيو زعبيو كاب كبري ناب كبري كريستوس انا مسلو زخدو زي عالم زي لوط زي تلوطو فطرت مالتي تسفى زلوم سبات تسفى زلو سب كريستوس تسفى يزبلسه امين دو سمع تسفى مالت ناي እግዚአብሔር ዘይልወጥ መለኮታዊ ማሕላ ማለት እቲ ምኽሩስ ከም ዘይልወጥ ከሪኦም ምስ ዘለስ በማሕላአት መንይትም በመን ይምሕሉ ብርእሱ መን ይብርእሱ በክርስቶስ አነ خመጽ ርስኽ ክጭፍልቕ ይደሏን ይዋን ካብ ከብዳ ኸወጽ አገኝ ካብዛ ሰበይት እዚያ ወድ ኸወጽዩ ርስኻ እንታ ከገብር ኢሎን ተመን ክጭፍልቕ ኢሎ ተስፋ نحنا بتسفى نادهنا
ዓብይ ዝኸበረ ተስፋኻ ኣለና መን ይስኻ ጎይታ ብምንታይ ዝመጽእ ኣይሰማዓኹን ብኽብሪ ንምንታይ ብኽብሪ መጽእ ኣብ ክብሪ ስለ ዘለኻ ነቶም ተስፋ ዘሎም ናይ ክብሪ ተስፋ ዘሎም ናብ ክብሪ ክወስዶም ክመጽእ ብኽብሪ ኣቱም ሰባት ጎይታ ክመጽእ ከሎስ ብኽብሪ ዝመጽእ ሕጂ ኣብ መብልዕ ማል ኣይውለድኒ ተወሊድ እየ ሓንሳ ኣሎ ኣብ መብልዕ ማል ክውለድ ኣይኮነን ዝመጽእ ሕጂ ሓንሳብ መጽኡ ከም ሰብ መሲሉ መጽኡ እቲ ሓልዮት ኣርኢና እዩ እቲ ተስፋ ኣርኢና እዩ ሕጂ ጎይታ ክመጽእ ከሎ ብኽብሪ ዝመጽእ ተስፋኻ እቲ ናይ መወዳእታ ዓለም ስናትካስ ናይ ክብሪ ተስፋ እዩ ዘለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንሕና ደቂ ተስፋ ኢና ንስኻ ጽድቅኻ ተስፋ ብተስፋ ተዋሃብካዮ ብተስፋ አብርሃም ተዋሃብካዮ ጽድቅ ክርስቶስ ኢኻ ጽድቅ እቲ ህይወት ክርስቶስ እዩ እቲ መሐላ ክርስቶስ እዩ እቲ ኺዳን ክርስቶስ እዩ እቲ ኩሉ ጽቡቕ ነገር ክርስቶስ እዩ ንስኻ ብክርስቶስ መጺኻ ማለት ብተስፋ ኢኻ መጺኻ ዛስዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሐዋርያት መንግስቲ ዳ መዓዚኻ ተቕንዕ ምስ በሎ ተስፋ ኣቦ ተጸበይሎም ተስፋ መን ተስፋ ናይ ኣቦ ተጸበይሎም ኣነ ክኸይደ ተስፋ ሒዘ ዝኸይድ ዘለኹ ክመጽእ ተስፋ ሂቦም ከይዱ መንፈስ ቅዱስ ክሰደልኩም ምሳኻትኩም ዝነብር ዝመርሐኩም ዝረዳእኩም ናብ ኩሉ ኣሜን ደኽሰምዕ በይንኻ ኣይገደፈካን ኣሜን ደኽሰምዕ ዛስዋይ ብተስፋ ብጣዕሚ ክንህብትም ዝግባአና ማለት ብዛዕባ ተስፋኻ ትጻይፍ ኣለካ ብዛዕባ ተስፋኻ ትሓስብ ኣለካ ኣነ ኣብዚ ዓለም መጽእ ዘለኹ ተስፋ እንታይ እዩ ክትብል ኣለካ ሰባት እንድሕር ኣብ ሰባት ኣብ መንግስታት ጌርካ ኣነግረካ ኣለኹ This is the last days ናይ መወዳእታ ዓለም ናይ መወዳእታ ዘመን እዚ ናይ ዓለም እዛ ዓለም ዘን እትውከለን ዘለኻ ዓለም ክጋማጠላ ኽእላ እዘን ዓበይቲ ዝበሃላ ዘሎ ሃገራሲ ክጋማጠላ ኽእላ ንሓድሕደን ንስኻ ግን ዘይግምጠል ዘይቅየር ዘይልወጥ ተስፋ እዩ ዘለካ ኣሜን ደኽሰም ምድራዊ ተስፋ ይኮነን መለኮታዊ ተስፋ እዩ ሰማያዊ ተስፋ እዩ ናይ ክርስቶስ ተስፋ እዩ ንስኻ ወዲ ተስፋ ኢኻ ኣሜን ደኽሰም ሰው ክትነብር ከለኻ ኣነ ብተስፋ እየ ዝነብር ኪዳን ኣለኒ እዚ ተስፋኻ እንታይ ማለት እዩ ዘይልወጥ ናይ እግዚኣብሔር ኪዳን ናይ እግዚኣብሔር ምኽሪ ኣምላኽ ብርእሱ ዝመሓለሉ ኪዳን ማለት እዩ ኣሜን ደኽሰም ማንም ሽግር ክመጽእ ከሎ ኣነ ተስፋ ክርስቶስ ኣባይ ተስፋ ክብሪ ጥራይ ይበሉ ኣይልወጥን እዚ ኣሎ ኣሜን ደኽሰም ሰባት ከዋርዱኻ ተመጽኦም ክርስቶስ ኣባይ ተስፋ ክብሪ ይበሎ ኣይልወጥን እዚ ኩነታት እንተመጸ ሓደ ጊዜ ይርስዖኒ ብዚ ኮሮና ስመራ ከለኹ በዚያ ኹደ ሓደ ጎረቤትና ከሲስኒ ናብ ቀበሌ ባይዘወይ ገዛና ዝነበረ ኣነ ዘካረኽዎ ገዛ ማለት እዩ ኢየሱስ ጎይታ ተኸራ ገዛ በርቲዓት እያ መስለኒ ኸይዱ ቀበሌ ኣምላኽ ምሕረት ግበረሎ ምሕረት ገይረልየ ኣሎ ኢየሱስ ጎይታ ጭንቕ ኢልኒ ምክንያቱ ብሙሉእ እናጸጥታ ይበጽሕ ሕይወት ሰብ ትረዳም ከም ዝበጽሖ ኸዓ ነቲ ሓደ ቤተሰቡ ንዑ ነጊር ንሱ ኸዓ ኣታይኖ ብሙሉእ እናጸጥታ ኸይድ ኣሎ እዚ ከምዚ ዝገብር እንዳበለ ድሓር ጎይታ እንታይ ኢልኒ ትፈልጡ ዲኦም ብዙሕ መልእኽቲ ኸዓ መጻና ነይሩ እዩ ጎይታ እንታይ ከም ዝበለና ክነግረኩም እየ ወደይ ኢልኒ ስልጣንን ክብርን እኮ እናተዩ ኢልኒ ኣይተረዳእኩም ስልጣንን ክብርን ናተዩ ኢልኒ ኣነ ተኽቢረካስ ዘዋርደካ ሰብ የለኒ ምክንያቱ ስልጣን ናተዩ ኢልኒ ተስፋ ማለት ናይ እግዚአብሔር ስልጣን ናይ እግዚአብሔር ምሕረት ናይ እግዚአብሔር ፍቕሪ ናይ እግዚአብሔር ለውሃት ናይ እግዚአብሔር ክብሪ ንዓኻ ማለት እዩ ኣምላኽ ተስፋ ክበካ ከሎ ብስልጣኑ ኣሚን እዩ ተስፋ ድበካ ብሃብቱ ኣሚን እዩ ተስፋ ዝበካ ብምሕረቱ ኣሚን እዩ ተስፋ ዝበካ ብፍቕሩ ኣሚን እዩ ተስፋ ዝበካ ናትካ ዳ ስራሕ እንታይ ግደት የልካነ ምእማን እምነት ኣሜን ደኽሰም ንተስፋኻ ኣብዚ ዓለም እዚ እትቕይሮ እተምጾ እተንቀሳቕሶ እምነትካ ኣሜን ደኽሰም so what's your faith ኣብ ተስፋኻ ዘለካ እምነት ክንደዩ ሕጂ እምነትኩም መርምሮ ሕጂ ንተስፋኻ ማዕረኽ እንደይ ከተኣምኖ ኣምላኽ ንዝሃበካ ተስፋሲ እምነትካስ ኣብ ምንታይ እዩ ዘሎ ኣብ ተስፋኻ ድዩ ዘሎ ዶስ ኣብ ናይ ሰባት መብፅዓ ኣብ ኩነታት ኣሎ እዚኣ እምነት ዝብል ነገር ክንፀቕጠላ ኢና ኣብ ካልኣይ ግዜ ካልኣይ ክላስና ተስፋ ክብሪ ዝብል ክንመሃር ኢና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎማዓንቲ ግን ደቂ ተስፋ ኢና ንሕና
نحن بتسفى إنا تولدنا آمين لو سمع آمين لو سمع زخونا خونا تاتك ما تقول له أنا بتسفى تولد كسبة أملاك برؤسوس محل له كريستوس بكريستوس تولد كسبة آمين لو سمع that's why ولدنتكم كاب كله نجار زخبري ولدنتنا خاب كله زعبيه ولد مخانك خاب كله زبالة هيوت على كاسة كاب كله زعبيه تسفى على كاسة آمين لو سمع يسوع كريستوس قويتاي كبزل لنا يتسينا كنا مسجننا أوه هاليلويا